سۈرىيە مەسىلىسىگە قارىتا تۇتۇۋاتقان، ئېلىپ بېرىۋاتقان سىياسىتى، ئۇنىڭ كەينىدىن بۇ ھازىر ناھايىتى ئەۋجىگە چىقىۋاتقان تۈركىيە ھازىر پاترىيوت باشقۇرۇلىدىغان بومبىغا قارشى سىستېمىنى ئورۇنلاشتۇرىمىز دەپ قىلىۋاتقان، بۇنىڭغا بىر تەرەپتىن رۇسىيە، بىر تەرەپتىن ئىران قارشى چىقىپ، ئاللا-كاللا دەپ، ئىران ھەر خىل تەھدىت باياناتلىرىنى ئېلان قىلىشى. ئەمەلىيەتتە بۇ ئوچۇقلا سۈرىيەنىڭ تۈركىيەگە ھۇجۇم قىلالمايدىغانلىقى ھەمدە ھۇجۇم قىلىشى بىر ساراڭلىق ھەمدە سۈرىيەنىڭكى تۈركىيەگە. ئەجەبا بۇ تۈركىيە ئالدى بىلەن سىياسىتىنى سۆزلىسىلەر، ئۇنىڭ كەينىدىن مۇشۇ پاترىيوتنى ئورۇنلاشتۇرۇشتىكى مەقسەت سۈرىيە ئۈچۈن ئەمەسلىكى ئەقىلگە بەكرەك بۇ ئۇيغۇنراق تۇرىدۇ. كىم ئۈچۈن ئۇنداق بولسا بۇ پاترىيوتنىڭكى ئورۇنلاشتۇرۇلۇشى؟ ئەمدى بۇ تۈركىيەنىڭكى سۈرىيە سىياسىتى، ئىستراتېگىيەسىگە كەلسەك ئەمدى. تۈركىيە تاشقى ئىشلارنىڭكى، مەيلى تۈركىيە باش مىنىستىرىنىڭ دەۋاتقان گېپى، سۈرىيەنىڭ مەزلۇم خەلقىنىڭ تەرىپىنى ئېلىۋاتىمىز ۋە بۇنىڭ دەستەك بېرىش بىزنىڭ ۋەزىپىمىز دېگەن بۇ مەسىلىسىگە كەلسەك، بۇ توغرا. بۇنى قىلىۋاتىدۇ. لايىقى بىلەن قىلىۋاتامدۇ؟ بۇ مەسىلە. بۇنىڭغا ئايرىم كەلسەك ئەمدى. ئەمدى ئامېرىكا، رۇسىيە، ئىران شۇنداق چوڭ كۈچلەرنىڭ پەرىشان بولۇپ، بۇنى ھەل قىلالماي، كاللىسى قايمىقىپ، ئېگىز-پەس دەسسەپ يۈرگەن يەردە، تەبىئىيكى، تۈركىيەنىڭمۇ سىياسىتىدە ئېگىز-پەس دەسسىگەن نۇرغۇن مەسىلىلىرى بار، بۇنى ئۆزى بىلىدۇ ۋە بەزى ئوتتۇرىغا چىقىۋاتقان نەتىجىلەر شۇنى كۆرسىتىپ تۇرىدۇ. تۈركىيەنىڭمۇ تولۇق نىشانغا، ھەدەپكە تەگكۈزۈپ تۇتقان بىر ئىستراتېگىيەسى بولالمايۋاتقانلىقىنى، بۇنى كۈنسېرى بولىمۇ ئېغىر بىر قىيىنچىلىق ھېس قىلىۋاتىدۇ. ھەتتا دۆلەتنىڭ ئىچىدىكى مۇخالىپ تەشكىلاتلارنىڭكى باياناتلىرى، قارشىلىقى، يازغۇچى گېزىتتىكى خەلق ئاممىسىنىڭ قاراشلىرى، ئوتتۇرىغا چىقىۋاتقان نەتىجىدە بۇنىڭ ئوتتۇرىغا سالغان داستىخاندىن كېيىن قارشى تەرەپتىن كەلگەن بەزى يېڭى ئۆزگىرىشلەرگە كۈن تەرتىپكە كېلىۋاتقان مەسىلىلەرنى قارىساق، تۈركىيەنىڭ بۇ نۇقتىدا ئېغىر تەرلەپ پىشىپ، بىر نەرسىنى يىغىشتۇرۇپ، قولاشتۇرۇشقا تىرىشىۋاتقانلىقى كۆرۈنۈپ تۇرىدۇ. ئەمما تۈركىيەنىڭ، چۈنكى بۈگۈن ھاكىمىيەتتە، ھەر ھالدا مىسىردىكى كىشىلەرگە قانچىلىك بىز مۇرسى، ئىخۋان مۇسلىمىن ھاكىمىيىتىدىكى قانچىلىك ھۆسنى زەن بىلەن ياخشى قارىساق، مەن شەخسەن تۈركىيەدە بۈگۈن ئەردوغان، بۇ ھۆكۈمىتىنىڭ ئاشۇنداق سەمىمىي، ياخشى ئادەملەر ئىكەنلىكىگە ئىشىنىمەن شەخسەن. ئەمما شەرقىي تۈركىستان مەسىلىسىدىكى سىياسەتلىرىنى ھەم قوللىمايمەن. بۇ مېنىڭ ھەققىم، شەرقىي تۈركىستانلىق بولۇش سۈپىتىم بىلەن قوللىمايمەن ۋە بۇنىڭغا قارشى نارازىلىقلىرىمىزنى مەيلى ھۆكۈمەتكە، مەيلى شۇنىڭغا يېقىن كىشىلەر، جامائەت تەشكىلاتلارغا يازغان دوكلاتلىرىمىزدا بۇنى ئىپادىلەپ تۇرىمىز. يەنى بۇ يوشۇرۇن ئەمەس. خاتالىرى بار، كەمچىلىكلىرى بار، توغرىلىرى بار. سۈرىيە مەسىلىسىدە خەلقنىڭ تەرىپىنى تۇتقانلىقى بۇ توغرا تەرىپى. ئەمما ۋە تۈركىيەنىڭكى تەسىرلىك بىر نەتىجە قازاندۇرىدىغان، سۈرىيە خەلقى ۋە ھەرىكىتىگە نەتىجە قازاندۇرىدىغان بىر ھېلىقى سىياسىتىنىڭكى تولۇقلانغانلىقىنى دېيەلمەيمىز ئەمدى. بۇنى دېيەلمەيمىز. چۈنكى تۈركىيەنىڭمۇ ئۆزىنىڭ ناھايىتى مۇرەككەپ بىر مەسىلىلىرى بار. بۇنى ئۆزىنى ئاجىزلاشتۇرىدىغان. چۈنكى پارلامېنتتىكى بىرىنچى چوڭ مۇخالىپ پارتىيە، ئىككىنچى مۇخالىپ پارتىيە، ھەتتا ئۈچىنچىسى، تۆت پارتىيەنىڭ ئۈچىلىسى ئەردوغاننىڭ تۈركىيە سىياسىتىگە قارشى، ئەمەس، سۈرىيە سىياسىتىگە قارشى. بۇ سۈرىيە سىياسىتىگە قارشى بولۇش بۇنىڭدىن پەرقلىك ياخشى بىر نېمە بىلەن ئەمەس، يەنى. قاراش لايىھە بىلەن ئەمەس. يا سەن ياخشى قىلالمىدىڭ، مۇنداق قىلساق، بۇ خەلق قۇتۇلىتى، سۈرىيە ھاكىمىيىتىنى يىقىتتۇق دېگەن ئەمەس. سەن قۇلىقىڭنى يېپىپ، چېگراڭنى تاقاپ، خەقلەر قانچىلىك تامغا ئۈسۈپ ئۆلۈپ، دۆلىشىپ كەتسە مەيلى، سۈرىيە مەسىلىسىگە سەن ئارىلاشمايتتىڭ. ئارىلىشىپ، تۈركىيەنى ئېغىر ھالغا قويۇۋاتىسەن پالان پۈكۈن دەپ، بۇنىڭ ئۈستىدىن مۇخالىپەت ئېلىپ بېرىۋاتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن تۈركىيەنىڭ ئۇنداق بولغان چاغدا تۈركىيەدە ئەڭ توغرا سىياسەتنى قويغىنى بۇلار بولىدۇ ئەمدى. چۈنكى قارشىدىكى ئۈچ چوڭ پارلامېنتتىكى تەشكىلاتلار سۈرىيەنىڭ ئەسەد سىستېمىنى قوللايدىغان بىر سىستېما ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ. سەن خەلقنى دەستەكلىمەيتتىڭ، بۇلار دېگەن تېررورىست، بۇلار دەپ ئوخشاش، ئەسەد بىلەن ئوخشاش سۆزلەرنى ئىشلىتىۋاتىدۇ. ھەتتا كامپلارنى تەكشۈرۈشكە ئادەم ئەۋەتتى. كومىتېت ئەۋەتتى پارلامېنتتا بۇ مۇخالىپلار. بۇ كامپتا تېررورچىلار يېتىشىدۇ، ئۇنداق مۇنداق دەپ. يەنى دېمەككى، تۈركىيە سىياسىتىدە ھۆكۈمەتنىڭ بۈگۈنكى تۇتقان پوزىتسىيىسى بەك غەلىبىلىك بولمىغان ھالدىمۇ، ئەمما ياخشى بىر پوزىتسىيە، يېتەرلىك ئەمەس. بۇنى سۈرىيە مۇخالىپەتمۇ ئوچۇق ئاشكارا دېگەننى مەن شەخسەن قۇلىقىمدا ئاڭلىدىم. بۇ دەستەك بېرىۋاتىدۇ، رەھمەت، ئەمما بۇ پەقەت يەتمەيدۇ دېگەن نەرسىنى مەن قۇلىقىمدىن مۇخالىپ لىدېرلارنىڭ نېمىسىدىن ئاڭلىدىم، ئاغزىدىن ئاڭلىدىم. ئەمما بۇ تۈركىيەنىڭ يەنە باشقا ئىچكى، بۇ مەسىلىسىنىڭ سىرتىدا يەنە ئىچكى مەسىلىسى بولغان كۇرد مەسىلىسى. كۇرد مەسىلىسىدە ئەمدى بۇ كۇردلار تۈركىيە، ئىران، ئىراق، بۇلار مۇشۇ پۈتۈن بۆلگە يېيىلىپ، ھەتتا يۇنانىستاندىمۇ PKK كۇرد تېررورىستلىرى. چۈنكى بۇلار تۈركىستان مەسىلىسىگە قىياسلىغىلى بولمايدۇ. بۇنىڭ نە ئېتىقادىمۇ يوق، ھەم كوممۇنىست، ھەم زەردۇشت، دىنسىز بىر ئىنسانلار. بۇلار تامامەن ئىسرائىل، موسادنىڭ ۋە باشقا قارا كۈچلەرنىڭ قولىدا ھەرىكەت قىلىۋاتقانلىقى كۈنسېرى ئوچۇق چىقىپ تۇرۇۋاتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن، ئەلۋەتتە، بىز بۇنىڭغا بىر تۈرك گەرەجدانى بولۇش، بىر مۇسۇلمان بولۇش سۈپىتىمىز بىلەن، ئەلۋەتتە، بۇ مەسىلىگە قارىتا تۈركىيە خەلقىنىڭ ئاممىسىنىڭ قارىشىدا تەڭ ئوخشاش قارايمىز. بۇ مەسىلىمۇ تۈركىيەنى قولىنى ئاجىزلىتىۋاتقان مەسىلىلەرنىڭ بىرى. ئىككىدە بىر ماياندىن قايسى كەينىدىن ئىران. بۈگۈن ئىرانمۇ شۇ كۇردلار بىلەن ئۇرۇشۇپ تۇرۇپ، تۈركىيەدىن بىر مەسىلىدىلا خاپا بولۇشۇپ قالسا، دەرھال كۇردلارنى تۈركىيەگە سېلىپ، ئۆتكەندە تۈركىيەنىڭ بىر قانچە يېرىدە پارتلىتىش ئېلىپ باردى، نۇرغۇن تېررور ھەرىكەتلىرىنى ئېلىپ باردى PKKلار. بۇنى ئوچۇق ئاشكارا ئىراننىڭكى ئىستىخبارات ئادەملىرىنى تۇتۇۋالدى. ئىران بۇنى، يەنى ئىشەنچسىز بىر قوشنا بولغانلىقىنى داۋاملىق ئىسپات ئېتىپ كەلمەكتە. ئۇنىڭ ئۈچۈن تۈركىيەنىڭ كۇرد مەسىلىسىمۇ، يەنى نۇرغۇن تۈركىستان مەسىلىسى ۋە شۇنىڭغا ئوخشاش مەسىلىلەردىكى تىل تۇتۇقلۇقى، ئۆزىنىڭ دۆلەتنىڭ ئىستىقرارى، ئىقتىسادىي ۋە ئەسكىرىي يۈكسىلىشىگە توساق بولۇپ، پۇتىغا شۈكەل بولۇۋاتقان ئېغىر مەسىلىلەرنىڭ بىرسى كۇرد مەسىلىسى بولغانلىقى ئۈچۈن، سۈرىيەدىمۇ دادىل بىر سىياسەت يۈرگۈزەلمەي كېلىۋاتقان مەسىلىنىڭ بىرسى. ئەمدى پاترىيوت مەسىلىسىگە كەلسەك، بۇ ئىران، رۇسىيە بۇنىڭغا ئەڭ قاتتىق قارشى تۇرۇۋاتقان دۆلەتلەرنىڭ بىرسى. بۇنىڭغا تۈركىيەنىڭ ئۆزىنىڭ ئىچىدىمۇ نۇرغۇن سىياسىي پارتىيىلەر، مۇخالىپەت، نۇرغۇن گېزىتتە يازغۇچىلار، ئانالىزچىلار، بۇ قانداق گەپ؟ بۇ سۈرىيە بۇ ئۆزىنىڭ دەردىنى تارتالمايۋاتسا، بۇ قانداق بۇ تۈركىيەگە ھۇجۇم قىلىدۇ؟ بۇ پاترىيوت نېمە ئۈچۈن بۇ سۈرىيەدىن قوغدانماقچىمۇ؟ بۇ قەتئىي ئىشەنمەيمىز، بۇنىڭغا ئىشەنگۈدەك يېرى يوق دەپ تۇرۇۋاتىدۇ. بۇنىڭغا نېمىمۇ، رۇسىيەمۇ شۇنداق قارايدۇ، ئىرانمۇ شۇنداق قارايدۇ. ئەمما بۇ يەردە تۈركىيەنىڭكى رەسمىي مېنىڭ بۈگۈنكى ئاڭلىغىنىم پەقەت رەسمىي تىلدا، مەيلى تاشقى ئىشلار مىنىستىرى بولسۇن، مەيلى باش مىنىستىر ئەردوغان بولسۇن، بىز بۇنى سۈرىيەدىن قوغدىنىش ئۈچۈن دېگەننى ئاڭلىمىدىم. ئەمما تۈركىيەنىڭ قوغدىلىشى ئۈچۈن دېگەن سۆزنى ئىشلىتىۋاتىدۇ. بۇنىڭغا دىققەت قىلىش كېرەك. ئەمدى بۇنى ئانالىزچىلار ھەر خىل قاراپ تۇردى. رۇسىيە نېمە ئۈچۈن قارشى دېسە، رۇسىيەنىڭكى قارشى بولۇشى بىرى، رۇسىيەنىڭمۇ بۇ سۈرىيە، تۈركىيەنىڭ بۇ پاترىيوتنى تىكلەشتە باشقا بىر مەقسىتى بار بولغانلىقى. سۈرىيە مەسىلىسى بۇ ئېنىق بۇ ئەمەس دەپ قارايدىغانلىقى رۇسىيەنىڭ. پاترىيوتنى تىكلەشتىكى مەقسىتى سۈرىيەنىڭ تۈركىيەگە ھۇجۇم قىلىشنى ئالدىنى ئېلىش، بۇ قەتئىي ئەمەس. بۇ ئىككى خىل قاراش باركەن سۈرىيە، رۇسىيەنىڭكى بۇ توغرىدىكى قارىشى. بىرسى، رۇسىيە ئۆزى ھاۋا مۇداپىئە ئۈستىدە مۇشۇ پاترىيوتقا ئوخشاش قوراللارنى تۈركىيەگە سېتىش پىلانى باركەن. بۇ نۇقتىدا بەزى سودىلار، پاراڭلىشىشلار، ئۇچرىشىشلار بولۇپتىكەن يېقىن تارىخلارغىچە. بۇنداق بولغانلىقى ئۈچۈن بۇ نۇقتىدىكى ئېتىرازىنىڭكى بىر نېمىسى باشقىلارنىڭكى پاترىيوتلارنى قوللىنىش مەسىلىسى. ئىككىنچى يەنە بىر مەسىلە، بۇ يەردە مۇخالىپەت ئەلۋەتتە تۈركىيەگە ھۇجۇم قىلغۇدەك بىر نېمىدە يوق، كۈچى يوق. ئەمما لېكىن تۈركىيەنىڭ ئۇزۇندىن بېرى خەلقئارا ئاممىغا ئېيتىۋاتقان بىر تەكلىپى بار. يەنى نو فلاي زون بەلگىسى، يەنى بۆلگىسى يارىتايلى، رايون يارىتايلى. يەنى ئۇچۇشقا چەكلەنگەن رايون بەرپا قىلايلى دەۋاتقان بىر مەسىلىسى بار. رۇسىيەنىڭكى قارىشىدا بۇنى چۈنكى ئۇچۇشقا چەكلەنگەن بۆلگە قىلىش ئۈچۈن قىلسا، ئۇ يەردە تەبىئىي بىر مۇخالىپلارنىڭكى ئازاد قىلغان، ئۇرۇشماي ئازاد قىلغان، يەنى تامامەن ھېلىقى قوغدالغان بىر رايونى قولىدا، يەنى ھاكىمىيىتىنى تۇتۇپ تۇرىدىغان بىر مەھپۇز بىر ئورنى بولىدۇ. بۇ تۈركىيەنىڭ مەقسىتى ئاشۇنى يارىتىش ئۈچۈن پاترىيوتلارنى تىكلەشتىمۇ بۇنىڭغا باغلىنىشلىق بىر سەۋەبلەر بار دەپ مۇشۇنداق قارايدىكەن. بۇ بىر. ئەندى ئىراننىڭ مەسىلىسى. ئىراننىڭ مەسىلىسىگە كەلسە، ئىرانمۇ ئوخشاشلا بۇ سۈرىيە ئۈچۈن ئەمەس دەپ قارايدۇ. ئەمما ئۇنىڭكى قارىشىدا يېقىندا، بەلكى 2013، 14لەردە زادى نېمىمۇ ئىسرائىلمۇ ئۇرىمىز دەپ تۇرۇۋاتقان ئۇزۇن بولدى. ئىسرائىل ۋە يا ئامېرىكىنىڭ ئىراننى ئۇرۇش تەھدىتىنىڭ بارلىقى، بۇنىڭغا ئىران ئىشىنىدىغانلىقى. بۇ ئۇرۇش بولغان چاغدا ئىران قارشىلىق بېرىش ئۈچۈن، ھەتتا ئۇنى ئۇرىمەن، ئىسرائىلنى، ئامېرىكىنى ئۇرىمەن ۋە شۇنىڭ ئىتتىپاقداشلىرى ياكى شۇنىڭغا ئورۇن بەرگەن ياكى شۇلارنى ئۇرىمەن دېگەن تەھدىتنى پات-پات بېرىپ كېلىۋاتقان. بۇنداق بولغانلىقى ئۈچۈن تۈركىيە كەلگۈسىدە بولىدىغان بىر ئۇرۇشنى بىلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇنى تىكلەۋاتىدۇ دېگەن قاراش. ئەمدى بۈگۈن كەلسە تۈركىيەنىڭ رەسمىيسى ھېچ بىردە ئۇمۇ يوق، بۇمۇ يوق. ئەمما بۇ نۇقتىدا ھېچكىم ئېنىق بىر نەرسىنى يېشەلىگىنى يوق. بەلكى بۇ 2014گە قەدەر، 13نىڭ ئاخىرلىرىغا قەدەر بىر نەرسە، بۇنىڭ ھېكايىسى ھەممىدىن بىلەلەيدۇ. ئەمما ئەڭ سەمىمىيەتەن ھەممە ئادەم، ھەممە دۆلەت ياكى ھەر كىشى ئۆزىنىڭ ئائىلىسىنى، ئۆز مەنپەئەتىنى قوغداش بىلەن مۇكەللەپ ۋە ئۇنىڭغا جىق تىرىشىدۇ. ئۇنىڭ ئۈچۈن مەن دەپ قارايمەنكى، تۈركىيەنىڭ بۈگۈن ناتو بىلەن بولغان ئىشبىرلىكى بۇ يېقىنقى بۈگۈنكى ئەردوغان، ئىسلامچى بىر لىدەر دەپ قارالغان ئادەمنىڭ قۇرغان بىر سىستېمىسى ئەمەس. تۈركىيە، ئامېرىكا مۇناسىۋىتى، تۈركىيە، ئىسرائىلىيە مۇناسىۋىتى. بۇ تارىختىن تۈركىيەنىڭ كونا سىستېمى، كونا قاراش ۋە ئىدېئولوگىيەسىدە ئاساسلىنىپ كەلگەن ھەممە رولنى شۇلارنىڭ سىزغان سىزىقىدىن ماڭىمىز دەيدىغان بىر ئېتىقاد ۋە چۈشەنچە باغلىقلىقتىن كەلگەن بىر سىستېمىنىڭ ئاخىر قۇيرۇقى بۇ. ئۇنداق بولغانلىقى ئۈچۈن بۇلار، مەن سەمىمىيىتىگە شەخسەن، ئۇنى ئاللا بىلىدۇ. بەلكى خاتالىشىشىمىز مۇمكىن. ئەمما بۇ كىشىلەرنىڭ سەمىمىي ياخشى ئادەملەر ئىكەنلىكىگە دەۋاتقان نەرسىدە ھېچ بولمىسا سەمىمىيىتىنىڭكى پىرسەنتى خېلى ئېغىر دەپ قارايمەن. ئەمما يۇقىرىدا بىز، ئابىيام سىز سورىغان سوئالدىكى ھېلىقى بەزى مەسىلىلەر بار. ھېلىقى خەلقى تۇرسا خەلقىنى كەينىگە ئالماي، بەزەن مۇناسىۋەتلەرگە قۇربان بولۇپ بەزى كىشىلەرنى دېگەندەك، شۇ خەلقئارا بەزى قىيىنچىلىقلار تۈپەيلى بۇلارمۇ بەزەن ياڭى خاتا بىر نەرسىنى قىلىشى مۇمكىن. ئەلۋەتتە، بۇنىڭ خاتاسىنى بەزەن دۇنيادا ئۆتەيدۇ، بەزەن ھېسابىغا چۈشكەن ھېسابتا ئۆتەيدۇ كېيىن. ئەمما لېكىن سۈرىيەنىڭكى بۇ پاترىيوت مەسىلىسى، بۇنى بۈگۈن، يەنى ئېنىق دېگىنى بولمىغان ھالدىمۇ، ھەر ھالدا تۈركىيە ئۆزىنى قوغداش ئۈچۈن، يەنى بىز تۈركىيە زېمىن توپراقلىرىنى قوغداش ئۈچۈن، بۇنى ئىراندىن قوغدىماقچىمۇ، ئەسەدتىن قوغدىماقچىمۇ، بۇنى تېخى ھېچكىم دېگەن ئەمەس. بۇنى تىكلىمەكچى بولغانلار ھەم بۇنى ئىپادە قىلمايۋاتىدۇ. ئەمما ئىران مەسىلىسىگە كەلسەك، ئىران مېنىڭ قارىشىمچە، مۇشۇ خۇمەينىنىڭ ئىنقىلابىدىن كېيىن دۇنيادا ئىسلام ھاكىمىيىتى ئاساسىدا بىر دۆلەتنى ئىسلامىي ئاساستا دۆلەتچىلىك نېمىسىدە رەسمىي ئوتتۇرىغا چىققان بىر ھەرىكەت ئەمدى، خۇمەينى ھەرىكىتى. ئەمدى تەبىئىيكى بۇ شىئە، يەنى ئىسلامنىڭكى شىئە نېمىسى ئەمدى. بۇنىڭغا ئەلۋەتتە سۈننىي مۇسۇلمانلاردا شىئە ۋە سۈننىي قاراشلاردا كۆپ پەرقلەر، بىر-بىرىگە بولغان پەتىۋا ۋە ئايرىم قاراشلار بولسىمۇ، بەزەن نەپرەت، بەزەن ئوتتۇرا قاراشلار بولسىمۇ، ئەمما ئاخىرقى زامانلاردا دۇنيادىكى ئىستىبدات ۋە زۇلۇمغا، ناھەقچىلىققا قارشى دۇنيادا بىر ھېلىقى ئىگىسىز قالغان بىر ئۈممەت بولغانلىقى ئۈچۈن مۇسۇلمانلار ھېلىقى مەيدىسىنى كېرىپ، كۆكرەك كېرىپ چىققان بىر لىدەرلەرنى داۋاملىق قارشى ئېلىپ كەلدى. بۇنىڭ بىرسىدە خۇمەينى ھەرىكىتى، سەددام، قەددافى دېگەندەك ئادەملەر. ئەمدى بۇلار ئۆزىنىڭ ھاياتى ئىسلام بىلەن قانچىلىك مۇناسىۋەتلىك، قانچىلىك يېقىنچىلىقى بار، بۇنى ھەممە ئادەم كۆردى ئىنسانلارنىڭ. قەددافىنىڭمۇ ئىسلام بىلەن شەخسىي ھاياتى ھېچ ئالاقىسى يوق بىر ئادەم، بىر تەلۋە ساراڭ ئادەم. سەدداممۇ ئاشۇنداق ئۆزىنىڭكى بىر ئىسلامىي نىزامنى تىكلەش، قۇرئان سۈننەتنىڭ ئىگىلىكىنى دەپ باققان ئادەم ئەمەس ۋە ئۆز ھاياتىدا تىنچ ۋاقتىدا قىلمىغان، ئەمما ئاخىرقى ۋاقىتتا بەزى ئۆزگىرىشلەر بولدى. ئەمما شۇنىڭغا ئوخشاش ئىراننىڭمۇ مۇشۇ خۇمەينى ھەرىكىتى ئىنقىلابتىن كېيىن سۈننىي ئىسلام دۇنياسىنى ئۆزىگە جەلپ قىلغان تەرىپى بار. يەنى ھەر مەسىلىدە ئىسلامنىڭ سۆزىنى ئالدى پىلانغا چىقىشى، ئىسلامنىڭ ئىگىلىكىنى، ئاندىن غەرب دۇنياسىغا مەيدىسىنى كۆكرەك كېرىپ چىقىپ، ئۇلار بىلەن قارشىلىشىش، بۇ نەرسىلەر ئىسلام دۇنياسىدىكى ھېلىقى باتۇر، جەسۇر، بويۇن ئەگمەيدىغان بىر لىدېر ئارزۇسىدىكى بىر ئۈممەتنى، مۇسۇلمانلارنى بۇلار ئۆزىگە جەلپ قىلغان. مۇشۇنداق بىر نەرسىنى ئارزۇ قىلغانلىقى ئۈچۈن ئۇزۇن زامانغىچە ئىراننىڭ شۇڭا ئەھمەدىنەجاد ۋە ئۇندىن بۇرۇنقى رەپسەنجانى ۋاقتىدىمۇ، يەنى نېمە بىلەن جىقراق تىركىشكەن غەرب بىلەن. شۇنداق ۋاقتىدىمۇ، يەنى ئىسلام، سۈننىي ئىسلام دۇنياسى ئەڭ كۆپ بۇلارغا ھەر جەھەتتىن دەستەك بەردى. مەيلى ئىسىم قويۇشتا بولسۇن، تەرەپ تارتىشتا بولسۇن، ياخشى كۆرۈشتە بولسۇن، گېپىنى قىلىشتا بولسۇن، ھەممە مەسىلىدە ئىراننى غەربكە قارشى، چۈنكى غەرب ئىسلام دۇنياسىنى بېسىۋاتىدۇ، زۇلۇم قىلىۋاتىدۇ. بۇلار باشقا ئىسلام دۇنياسىدا ھەممىسى لىدەرلەر، رەھبەرلەر چۈشۈرۈپ كەتتى. سۈننىي بولغان بىلەن ئەرەب دۇنياسى ماۋۇ، ھالى ئاسىيا، ئوتتۇرا شەرق ھەممە دۆلەتتە ماۋۇ. بار بولسا بىر ئىككى-ئۈچ دانە ئەركەك بولسا، بىرسى نىجات، بىرسى سەددام، بىرسى قەددافى دەپ، مۇشۇنىڭغا ئوخشىغان كىشىلەرگە ئادەتتىكى خەلق ئاممىسى، كوچىدىكى خەلق ئاممىسى بۇلارغا بىر ھېلىقى ھۆرمەت قىلىش، ياخشى كۆرۈش، بۇلاردىن بىر ئۈمىد كۈتۈش، قۇتۇلۇش مۇشۇلاردىن كېلىدىغاندەك مۇشۇنداق بىر چۈشەنچە كەلدى. بۇنىڭ سېھرى ئاخىرى ئەرەب باھارىنىڭ باشلىشى بىلەن بۇ چۇۋۇلۇپ كەتتى. يەنى دۈشمەن ئىكەنلىكى. بۇلار، بولۇپمۇ ئىراننىڭكى سۈننىي ئىسلام دۇنياسىنى يېرىم ئەسىرنىڭ ياغى ئالداپ كەلگەنلىكى، يېرىم ئەسىرگە يېقىن ئالداپ كەلگەنلىكى، ھەق مەسىلىسى ھەق ئۈستىدە ئەمەس ئىكەنلىكى، ئۆزىنىڭكى يوشۇرۇن بولغان، بىز بىلمەيدىغان مەنپەئەت ئۈچۈن بۇ نەرسىنى ئىشلىتىۋاتقانلىقى ۋە ھەتتا بۈگۈن بەزىلەر بۇلارنىڭ ھەتتا شىئەئىزم مەسىلىسىمۇ ئىككىنچى پىلاندا ئىكەنلىكى، بۇلار ئاساسەن پارس ئىمپېراتورلۇقىنى ئاساس ئالغان ھالدا ھەرىكەت قىلىۋاتقانلىقى ئىچكى پىلاندا. ئۇنىڭ ئۈچۈن بەزەن ھەتتا ئىنتېرنېتتە، يۇتۇبتا ئۆلىمالىرىنىڭكى ئۆتكەندە ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇغا، چوڭ ساھابىلەرگە ھاقارىتىدە فارسنى، يەنى بۈگۈنكى ئىراننى فەتھ قىلىپ قىلغانلىقى ئۈچۈن ناھايىتى تىللىغان نېمىسى بار. ۋىدېئولىرىنى كۆردۇق. يەنى ئۇ فەتھ ئىشغال ئەمەستى. ئۇلارنى ئوتقا چوقۇنۇشتىن ئاللاغا چوقۇنىدىغان قىلىپ، فەتھ، مۇبارەك فەتھ بىلەن، ئىسلام بىلەن مۇشەررەپ قىلىپ، بۈگۈن پۈتۈن دۇنيا، شەرقىي تۈركىستانغا قۇتەيبە بىن مۇسلىم كەلگەن بولسا، ھىندىستانغا مۇھەممەد بىن قاسىم كەلگەن بولسا، شۇلارنى بۈگۈن مۇبارەك ئىسىملىرىنى ئاشۇنداق ھۆرمەت بىلەن ئاتاپ، بۈگۈن دۇئا قىلىپ، ھە، نېمە بولسا بىزنىڭ نەسلىمىز ئىسلامىي ئۈممەتنىڭ قاتارىدا بىزمۇ شۇ ھاياتتا ياشايدىكەنمىز دەپ مانداق ئەسلەپ كەلگەن نەرسىنى ئەھلى بەيتلىكنى داۋا قىلغان كىشىلەرنىڭكى بۇنىڭ ئىگىسى، خوجايىنى بولغان، بۇ ھەرىكەتنىڭ بېشى بولغان، لىدېر، رەھبىرى بولغان مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى سىلسىلىسى، ھەرىكىتى، مىسسىيونى، غايىسىنى تولۇقلىغان بىر ھەرىكەتنى نەتىجىدە ئىرقىي قاراش بىلەن، بۈگۈن نەپرەت بىلەن ئۆچمەنلىكىنى ئىزھار قىلىۋاتقانلىقىنى كۆرۈۋاتىمىز. ئىراق ئىشغالىدا بۇنى ناھايىتى چوڭقۇر كۆردۇق. چۈنكى تاشقى سىياسەتتە ئىران، ئامېرىكا، ئىسرائىلنى پۈتۈن سىياسىتى شۇنىڭ ئۈستىدىن قۇرۇلغاندەك، پۈتۈن ياشاشنىڭكى بىردىنبىر سەۋەبى شۇ مەسىلە ئۈستىدە ئىكەنلىكىدەك كۆرۈنسىمۇ، ئەمەلىيەت ئۇنىڭ ئەكسىچە بولغانلىقى مۇسۇلمانلارنىڭ كاللىسىنى قاتتىق قايمۇقتۇرىدۇ. بۇ نېمىدىندۇ، نېمىدۇ؟ بۇ ئەگەرچەندە راست، ئەگەر بۇ ئاشۇنداق دۈشمەن بولسا، نېمە ئۈچۈن مەيەردە بۇنداق دېگەن، بەلكى بۇلار توغرا چۈشەندۈرۈپ بېرەلىسە ئىرانلىقلار، بەلكى ئىسلام دۇنياسى بۇنى ئويلىشى مۇمكىن. ئەمما لېكىن بۈگۈنگە قەدەر ئوتتۇرىغا چىقىۋاتقان نەرسە نېمە دېسە، نېمىدە ئىراق غەرب دۇنياسى بولۇپمۇ ئامېرىكا باشچىلىقىدا ئىشغال قىلىندى. بۇ ئىشغال نەتىجىسىدە نۇرغۇن مىليونلىغان ئىنسان ئۆلدى. نۇرغۇن ئاچا-سىڭىللىرىمىزنىڭكى، مۇسۇلمانلارنىڭكى ئىززەت-نامۇسى دەپسەندە قىلىندى. سەددام ھەر زالىم بولغان ھالدىمۇ، فاسىق بولغان ھالدىمۇ، ئۇ مۇسۇلمان ۋە شۇ مىللەتنىڭ، مۇسۇلمان قەۋمنىڭكى لىدېرى ئىدى. جازالاشقا توغرا كەلسە، ھەتتا ئۇنى ئۆلۈم بىلەن جازالاشقا توغرا كەلسىمۇ، شۇ مىللەت ئۆزى ھېساب قىلىپ، مۇھاسىبە قىلىپ، ئاسقان بولسىمۇ، ھەممە مۇسۇلمانلىق قوبۇل كۆرەتتى ۋە كۆڭلى سۇ ئىچەتتى ۋە يېڭى سىستېمىنى ئالقىشلايتتى. ئەمما بۇ ئوتتۇرىغا چىققان سىستېم ئىشغالدىن كېيىن چىققان. ئىشغال نەتىجىسىدە ئىراندىكى جەبھەدە ئۇرۇشۇۋاتقان ئادەملەر بىلەن ئىراقتىكى جەبھەدە بىرلىشىشى. نەتىجىدە ئەگەر ئىران، ئامېرىكا، ئىسرائىل ئارىدا ئۇنچىلىك چوڭقۇر دۈشمەنلىك بولسا، ئەگەرچەندە ئىران ئۇ قەدەر تەھدىت، ئۇ قەدەر قورقۇنچ نەرسە بولسا، نېمە ئۈچۈن ئىراقنىڭ جۇغراپىيىلىك يېرى شۇنچىلا كەڭ؟ ئوتتۇرا شەرقتە مەيلى ئىقتىسادىي جەھەتتىن بولسۇن، مەيلى باشقا جەھەتتىن بولسۇن، ناھايىتى ئەھمىيەتكە ئىگە بولغان بىر مۇھىم بىر رايوندا ئىراننىڭ قولىغا تاپشۇرۇپ بېرىدۇ. ئىرانغا تاپشۇرۇپ بەردى. بۈگۈن ئۇ يەردە تامامەن شىئىزمنى ئاساس ئالغان سۈننىيلەرگە ئۆتكەندە ئىنسان ھەقلىرى تەشكىلاتلىرى، مۇسۇلمانلار نۇرغۇن مەلۇماتلارنى ئوتتۇرىغا ئاتتى. يەنى سۈننىيلەرنى قارا قوياق تۇتۇپ، ئاشۇ سوت دېگەنمۇ بىر چاقچاققا ئايلىنىپ كەتكەندەك بىر ھالدا ئىدى. ھەققىنى تىزىپ قويۇپ، قاتارغا تىزىپ قويۇپ، يەنى ئۆلۈمگە ھۆكۈم قىلىۋاتقان، ئۆلۈمىنى ساقلاۋاتقان مىڭلارچە ئىنسان يېتىۋاتقان، كۈندە ئىنفاز قىلىۋاتقان، دۇنيانىڭ كۆزىدىن مەخپىي قىلىۋاتقان، ئۆيلەرگە شىئە مۇقتەدا سەدرنىڭ كۈچلىرىنىڭ بېسىپ چىرىپ، نۇرغۇن ئىنسانلارغا باسقۇنچىلىق قىلغان، مۇسۇلمانلارغا نۇرغۇن قىرغىنچىلىق قىلغان بۇ ئەھۋاللار كۆرۈلدى. باغداد مەركىزىي ساقچى ۋە ئامانلىق قوغداش ئەترەتلىرى نۇرغۇن مۇسۇلمانلارنى قىرىپ ئۆلتۈرۈپ قىلىۋاتقانلىقى، بۇ ھەتتا تۈركىيەدىمۇ ئىران بىلەن، تۈركىيە، ئىراق مۇناسىۋىتىدىن بۈگۈن سۈننىي شىئە مەسىلىسى ئوتتۇرىغا چىقىشى، سۈننىي لىدەرلىكنى قوبۇل قىلماي، ئۇلارغا سۇيىقەست، ئۇلارنى جازالاش، قىستاپ ئۇنى يوق قىلىش سىياسىتىنى يۈرگۈزۈۋاتقانلىقى ئۈچۈن ھەممەيلەن بىلىمىزكى، ھاشىمى ئىراقنىڭكى خەلق ئۆزى سايلاپ چىقارغان دۆلەت رەئىسى ياردەمچىسى، مۇئاۋىن رەئىس. بۇ بۈگۈن ئۆلۈمگە مەھكۇم قىلىنغان تۈركىيەدىكى بىر مۇلتەجى. بۇنداق بىر پەيتتە بۇ ئەھۋال تولىمۇ ئېچىندۇرىدۇ. بولۇپمۇ سۈرىيە مەسىلىسىدە ئىراننىڭكى تەبىئىي ئۆزىنىڭ مەنپەئەتى، ئۇ ئايرىم مەسىلە. بەلكى سۈرىيە ھۆكۈمىتىنىڭ يىقىلىشىنى ئىران ھاكىمىيىتىنىڭ باشقا خەۋپلىك تەرەپلىرىنى قاراپ ئەندىشە قىلسا، نورمال ھال بولسا، بىزمۇ نورمال قارىساق بولاتتى. ئەمما بۇ يەردە ئوچۇق ئاشكارا زۇلۇم، ئوچۇق ئاشكارا قىرغىنچىلىق بولۇۋاتقان بىر يەردە توغرا بىر ھېچقانداق مۇسۇلمان خاتانىڭ تەرىپىدە ئالمايدۇ، ھەقسىزلىقنىڭ، ناھەقچىلىقنىڭ تەرىپىنى تۇتمايدۇ. بۇنى بۇنداق ئېنىق تەرەپ تۇتۇشى. مەيلى لۈبناندىكى ھەسەن نەسرۇللا بولسۇن، بۇ مەسىلىلەر ئومۇمىي سۈننىي ئىسلام دۇنياسىنى ناھايىتى قاتتىق غەزەپلەندۈردى ۋە بۇ نۇقتىدا بۇلارنىڭكى ھەر ھالدا ماسكىسى يۈزدىن چىقتى دېگەن بىر قاراش ئومۇملاشتى. كۆپتىن كۆپ رەھمەت، ناھايىتى گۈزەل چۈشەندۈرۈپ بەردى. بۇنداق ئاخىرىدا مۇشۇ سۈرىيەدىكى، ھازىر تۈركىيەدە ياشاۋاتقان مۇشۇ سۈرىيەدىن ئىلتىجا قىلىپ، مۇلتەجى سۈپىتىدە كەلگەن مۇساپىرلار ئۈچۈن مائارىپ جەمئىيىتى بىر ياردەم قىلىش ھەرىكىتىنى باشلىغان ئىدى بىر قانچە ھەپتە بۇرۇن. بۇ ھەقتە بىر ئىككى ئېغىز گەپ قىلىپ، پروگراممىمىزنى ئاياغلاشتۇرساق، بۇ نەگە كەلدى، نەگە بېرىۋاتىدۇ، نېمە پىلانىڭلار بار مەسىلەن؟ بىز مۆمىنلەر بىر جەسەت، خوش. ئومۇمىي بىر گەۋدە. ئۈممەت بولغانلىقىمىز ئۈچۈن بىزنى ھەر بەدەننىڭ قانداق بىر كىچىككىنە يېرىگە جىڭنى باسسا، ئۇ پۈتۈن بەدەننى تەسىر كۆرسىتىدۇ. بىر يەرگە ئەڭ ئىنساننىڭ تاپىنىنىڭ كەينىدىكى ئۆزى كۆرەلمەيدىغان بىر يېرىگە كىچىككىنە بىر نەرسە باسسا، يا بىر دانە چاقا يا مۇدۇ چىقىپ قالسا، ئىنساننىڭ پۈتۈن بەدىنى ھەتتا قىزىتىپ، قىزىتما بولاپ كېتىدۇ. ئەمدى بۈگۈن ئىسلام دۇنياسىنىڭ ھەممە يېرى قان، ھەممە يېرى يارا. بەزەن بىز، مەسىلەن، غەززە مەسىلىسىدە بولسۇن، تۈركىيەدىكى ۋاندىكى يەر تەۋرەش مەسىلىسى بولسۇن ۋە سۈرىيەدىكى بۇ مۇھاجىر مۇلتەجى قېرىنداشلىرىمىزنىڭ مەسىلىسى بولسۇن، ياردەم مەسىلىلىرىدە بىز قولىمىزدىن كەلگەننى تىرىشتۇق. بىزنىڭ چوڭ بىر، ئۇلارنى بۇ، يەنى بۇنچىلا مىليونلىغان مۇسۇلماننىڭكى قىلىۋاتقان ياردىمى، دەستىكىنىڭ ئىچىدە بىز، يەنى، ھېچنېمە ئەمەس، يەنى دېڭىزغا بىر پىيالە سۇ قۇيغاندەكمۇ كەلمىسە كېرەك. ئەمما لېكىن بۇ يەردىكى مەسىلە، بەزى ئىنسانلار بىزنى ھەتتا فېيسبۇكتا، مەيلى تۈركىيەدىكى مىللەتچىلەر بولسۇن، بەلكى باشقا ئۇيغۇرلاردىمۇ، ۋاي، تۈركىستان تۇرسا، ئۆزىنىڭ ئىشىغا ئىگە بولماي بۇلا، ئۇ دەپ ناھايىتى بەزىلەر ھاقارەت، بەزى ئېگىز-پەس گەپلەرنى كۆردۇق. بۇ بىزنى ئېچىندۇرىدۇ ئەمدى. بىز بۇ دۇنياغا، ناھايىتى قىسقا بىر ھايات. بۇ قىسقا بىر ھاياتتا مەنىلىك ياشاپ، تولۇق ھەققىنى ئادا قىلىپ ياشاپ كېتىشكە مۇكەللەپمىز. يەنى بىرىلىرىنىڭكى خاتا چۈشەنچىسى ئۈچۈن قۇربان بولاپ، پىدا بولاپ، ئۇنىڭكى شوئارىنى، بۇنىڭ شوئارىنىڭ كەينىدە چېپىش بىزنى قۇتقازمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن بىز ئۆزىمىزنىڭ يارىمىز بار، بۇنى ھېچقاچان ئۇنتۇمىدۇق. كېچە-كۈندۈز بىزمۇ ئۆزىمىزنى، ئائىلىمىزنى، خەلقىمىزنى، مۇسۇلمانلارنى قۇتقۇزۇش ئۈچۈن، خىتاينىڭ رەزىل دۈشمەننىڭ، قاتىل دۈشمىنىمىزنىڭكى ئىشغالىدىن قۇتقۇزۇپ، بىزمۇ ئۆزىمىز خالايدىغان دىنىي، ئېتىقادىي، مەدەنىي، ئۆزىمىزنىڭكى ئۆرپ-ئادەتلىرىنى ھەممىنى ئۆز ئىچىگە ئالغان، ئۆزىمىزنىڭ ئىرادىسى بىلەن ياشايدىغان بىر سىستېمىنىڭكى تىكلىنىشى، قۇرئان سۈننەت ئۈچۈن، سۈننەت بويىچە ياشايدىغان، ئۆزىمىزنىڭ ئىرادىسى بىلەن ھۆر ۋە ئازاد ياشايدىغان بىر مەملىكەت، بىر دۆلەت قۇرۇش ئۈچۈن مۇجادىلە بېرىۋاتىمىز. كۈندە نۇرغۇن قىيىنچىلىقتا، تۈرمىلەردە قىينىلىپ شېھىت بولۇۋاتقان، ئىڭراۋاتقان قېرىنداشلىرىمىزنى ئۇنتۇغىنىمىز يوق. قولىمىزدىن كېلىشىچە ۋەتەن ئىچىدىكىلەرگىمۇ، مۇجاھىد قېرىنداشلىرىمىزنىڭ خىتاينىڭكى تۈرمىدە شېھىت بولۇۋاتقان، تۇتۇلۇۋاتقان گۇناھسىزلارنىڭكى ئائىلە تاۋابىئاتىنى يوقلاش، شۇنىڭغا ئوخشاش نۇرغۇن ئالاھىدە مەۋرىت كۈنلەردە يوقلاپ قىلىۋاتىمىز. بۇنى ھەرگىز ئۇنتۇمىدۇق. بۇ سۈرىيەدىكى قېرىنداشلىرىمىز، غەززە ۋە شۇنىڭغا ئوخشاش دۇنيانىڭ ھەر قايسى يەرلىرىدە ئېچىنىشلىق ھالغا گىرىپتار بولۇپ، مۇشۇنداق قىيىن ئەھۋالدا قالغان قېرىنداشلارغا بىر تېمىتىم سۇ بولسىمۇ، بىر ئېغىز ياخشى گەپ بىلەن تەسەللى بولسىمۇ، ئاشۇنى بېرىشقا بىز مۇكەللەپ ۋە شۇ مەيداننى قىلىش بىزنىڭ ئاساس مەقسىتىمىز. بولمىسا بۇ يەردە ئىككى تۆت تال تۈركىستانلىقتىن قانچىلىك بىر نەرسە چىقار؟ بىز بۇنى تەسەۋۋۇر قىلالايمىز. ناھايىتى، يەنى ئۇنىڭغا دېڭىزغا بىر ئىستاكان سۇ قۇيغاندىن ھېچ پەرقى يوق. ئەمما لېكىن بىز بۇ يەردە ھاسىل قىلماقچى بولغان نەرسە بىرسى، ئاللانىڭ ئالدىدىكى بىزنىڭ ۋەزىپىمىزنى ئادا قىلغانلىقىمىز. ئىككىنچى، ئۈممەتنىڭ ئالدىدا، دۇنيادىمۇ، چۈنكى داۋاملىق دۇئانى ئاللانىڭ ئۆزى ئۆگەتكەن دۇئا بار. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة دەپ. دۇنيا ۋە ئاخىرەتتە ئىككىلىسىنى كۆزدە تۇتىمىز. دۇنيادىمۇ، ئىنسانلارنىڭ ئىچىدىمۇ ئۆزىمىزنىڭ توغرا يولدا ماڭغانلىقىمىز، كىشىلەرنى بۇ توغرا يولغا دەۋەت قىلىشتا قانداق مەيداندا قانداق پۇت تىرەپ، دادىل تۇرىدىغانلىقىمىزنىمۇ كۆرسىتىش بۇ بىزنىڭ بىر ئىنسانىي ۋەزىپىمىز. ئۇنىڭ ئۈچۈن ئاز بولسۇن، كۆپ بولسۇن، ئۆزىمىزنىڭ دەردى تۇرۇپ، يارىسى تۇرۇپ، يارىدار بىرىنى تېڭىش. ئۆزىمىز چولاق تۇرۇپ، چولاقنىڭ نېمىسىنى كۆتۈرۈپ بېرىش. مۇشۇنىڭغا ئوخشاش نېمىدە ھېچقانداق تەرەددۇتسىز بىز ھەر دائىم ۋەزىپىمىزنى ئادا قىلىمىز. بۇنىڭ ئۈچۈن بارلىق قېرىنداشلىرىمىزنى، ۋەتەن سىرتىدىكى، بۇلار مۇھاجىرەتتىكى، بۇ نۇقتىدا ياردەم قولىنى سوزالايدىغان پۈتۈن قېرىنداشلارنىڭكى بۇ ياردەم نەتىجىدە بىرى ئاللانىڭ دەرگاھىدا ئۇلارنىڭ ھېسابىغا چۈشىدۇ. ئىككىنچىسى، بۇ مىللىتىمىزگە قايتىدۇ بۇ. غەززىگە بىز كېمىدە بىر تۈركىستانلىقنى ئەۋەتتۇق. ئوخشاش بولغان چاغدا ئىنشائاللا باشقىلار كېلىدۇ. بۇ مۇشۇنداق يەردە بىزمۇ قىلىمىز، ئۇنىڭسىزمۇ قىلىۋاتىدۇ مۇسۇلمانلار. ئىنشائاللا مۇشۇنى داۋام ئەتسەك، بۇ مىسلى بىلەن، 10 مىسلى بىلەن يەنە بىزنىڭكى مۇسۇلمانلىرىمىزغا بېشىغا ئېغىر كۈلپەت كۈن چۈشكەن چاغدا قايتىدۇ دەپ بىلىمەن. ئۇنىڭ ئۈچۈن ھەممەيلەننىڭ بۇ مەسىلىدە ئالاھىدە ئەستايىدىل بۇنىڭغا ياردەمدە بولۇشىنى ئۈمىد قىلىمىز. كۆپتىن كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. ناھايىتى ياخشى. ناھايىتى ياخشى پروگراممىدا گۈزەل چۈشەندۈرۈشلەرنى بەردى. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، شۇنداق قىلىپ، بۈگۈنكى ئوچۇق سۆھبەت پروگراممىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. ئىنشائاللا، كېلەر قېتىم يېڭى بىر سان پروگراممىمىزدا كۆرۈشكىچە سىلەرنى جانابى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا تاپشۇرىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرىكاتۇھۇ.